بینندگان عزیز تلویزیون ولایت سوخت، سلام و درودی پر از مهر نثارتان باد. اینک برنامه دسترخوان است منظور شما و ما با گروه ایجادی به شهر اسفره باستان تشریف آوردیم. طور میدانیم شهر اسفره تاریخ و تمدن کهن و فرهنگ و صنعت و مدنیت بای و غنی دارد و امروز ما در این شهر باستانی یک طعام ملی عنعنوی تاجیکان آش پلاو را آماده میکنیم که در شهر اسفره این شاه طعام را با یک اسلوب و نمود خاص آماده میکنند. لحظه های جالب در پیش است، با ما باشید. بینندگان گرامی، ببینید ما به یک موضع خوشبود و هوایی جماعت دهات چلگزی شهر اسفره رسیدیم و به نهایت منظره زیبا، میوه های شهدبار این باغ به نهایت افسانوی هستند و طعم لذیذ هم دارند. طوری در عرفیت میگویند آش پلاو هر جا پزنده جا جا و امروز آش پلاو را برای ما اکای عبداللطیف آماده میکنند و عین حال میرویم نزد آن کس. از قدیم الایام در موضع‌های مختلف تاجیکان آش پلاو را هر گونه آماده می‌کردند و وابسته به نوع برنج، وابسته به نوع روغن و دیگر محصولات آش پلاو همین گونه نامگذاری می‌شد. امروز که ما در شهر اسفره قرار داریم و آش پلاو تاجیکی اسفره را آماده می‌کنیم و این شاه طعام را برای ما آشپز اکای عبداللطیف آماده می‌کنند. پیش از همه خوش آمدیدتان نوری دیده. من به دهه خوشمنظری ما دهه چلگزی سلامت باشید. من همینجا یک جای دمگیری ما حولی ما. من سابق خود کارمند بازرسی دولتی اتومبیلی ولایت سوخت. بسیار خوب. 25 سال در همین ساحه خدمت کردیم. همین دیدبانگاه ها با همین آش میپختیم. همین خیلی کرده من یعنی مهری آشپزی هست. همین چیزا یاد گرفتیم. من حاضر ما نصیب باشد آش میکنیم. 1 کیلو آش میکنه. گرونجی دیو زیرکتی برای ما البته لازم است از 400 گرم تا 450 460 گرم روغن. روغنی زغیر. بعد 1 کیلو 200 گرم سبزی. اینجا سبزی دوران سبزی ما پیش از قدیم شهر اسفره سبزی زرد میخوردن. بعد که همین سبزی کارو کم شد و از طرفای استرافشان سبزی‌های سرخ آمد، بعد اسفرگاهی هم سبزی سرخ بگذاشتن. لیکن حالا هم در بسیار جاها میبینیم 50 به 50 سبزی‌ها رو استفاده میبرن. هر دو نمودش. هر دو نمود رو. سبزی زرد صفت آش نقض میکند. اینا طعمش هم نقض میکند، سرخ هم نقض میکند و خیلی هر دوش باشد با بهتر. من پیاز، من گوشت خیلی دوام کار با نصیب باشد اگر میبینی دیگر محصولات. کار رو از چی آغاز میکنیم؟ کار رو همین گوشت سر میکنیم. سرچوبی کاری ما گوشت میشه. همه کار امروز از دست خودی آشپز است. نصیب باشد اگر شروع کردیم ما آش گرده پلاو میکنیم. فرقیت آش پلاوی دیگر منطقه ها هم فکر میکنم از منطقه اسفره در همین است. هم در بود و هوا و هم حتی در هیزم. البته این میگویم که اینای ما هیزم زردالو کتی میگویم. دیگه جو مثال بعضی دیگه هیزمای این فرق میکند همین چیز. لباس فرق میکند. میگویم که این محصولات هم البته فرق میکند. گرده پلاو از کدام حساب چنین نام گرفته است این آش پلاو؟ گرده پلاو در حقیقت آش به مزه میکند. برای اینکه ما حاضر یک کلان انمی رنگ پیاز گوشت میپرتویم. درونی به مزه پختنش قین. روی سرخ میشه، درون سخت ماندنش هم ممکن وقتی آب کتی میپزد دیگه مزه نمیگیرد. وقتی که ما همین گرده پلاو میکنیم امی ها درنی روغن ریزه میکنیم. درنی روغن به نغز میپزد. مزهش هم میبرد. بعد همون وقتی زیر بکو وای به وقتی جوشیدن سبزی به بله مزه های نغز میتید. ما چه دانغره بودیم، ما آگوست رفته بودیم.
همه چیز همینجا بردیم، گوشت ما هم بردیم، روغن ما هم بردیم، لیکن با همین آش ما آب هیزم هم برده. تابی دل ما نگرفت. نگه هیزم ما همینجا گرفتیم و همه واهوی همینجا گرفته بودیم. محصولات. سبزی های اسفره همش همینجا بردیم، لیکن طعمش فرق کرد؟ طعم بسیار فرق کرد. نمیدونم یا باد و بلندی هوا بود، هوا چی بود. گوشت ریزه کردیم، بعد این البته تا وقتی یک روغن ما تیار شدن کمتر نمک میمونیم که گوشت نمک خوره. نمک خورد و به مزه شود. بعد گوشت البته پیاز ریزه میکنیم. پیاز رو چخیل ریزه میکنیم؟ دوره، نیم دوره؟ نیم دوره، برای اینکه پیاز سرخ شویش تیز میشه. اگر ما دوره ریزه کنیم اگر کمتر سرخ میشه. همین سبب ما دو تقسیم میکنیم بهتر. پیاز همین باریکتر ریزه کنیم اگر خود ما بناست. سرخ شدنش؟ سرخ شدنش تیزتر. اگر کمتر همون قوس ریزه کنیم اگر بعد مشکل تر میشه. مشکل تر میشه سرخ شدنش. پیاز ریزه کردیم نباید به سبزی رو چون انانه به نمودی دراز ریزه میکنیم. اوگرو میکنیم. بینندگان گرامی، از طرز ریزه کردن معلوم که این کس در حقیقت آشپزی کسبی هستند یا آشپزی ماهر. همینجا به چی میگه سبزی. من همین مخصوص برای سبزی ریزی کنه چی میهای رو خیلی سچاقشه بولیم به صفتش شروع میشه، چون که هم دست نمیبرید هم در حقیقت مولجرانگی سبزی مایده میکردتونه مایده کرد میتونید. این هم سیری موفقیتی آشپز. بله. اگر سبزی هم مایدگیش برود میسوزد وقتی زیر بگو بعد میگن که یتونیم تا سیاه بود. برای همین ما سبزی کلونش میگیریم تگش به مایده چوش میسد و خوش نمیکنیم. بعضی ها خوش میکنن صفتی آش به نور میشه. خونه با من یک هفته یک روز یک شنبه دخترها نبیرای میچگیم خودم همینجا آش میکنیم. همینجا با اویلوی چاتی دیگه سبزیه برای زیربک تیار میکنه. این برای چی بود؟ این هم برای زیربک، لیکن این ما پیشتر میپرتویم برای آش رنگش دیگه کده. بعد وی میپرتویم و زنده میسته. اینه من جدا مایده کرده میگم. این نامشم ریزه کردن این سبزی از وی فرق میکنه. جدا هم فرقشه. این هم یک تا باشد این جو یک تا این به 4 تا شده نشته که. به نهایت مایده ریزه میکنه. این نامش قاشق کلینچک میگن. برای چی؟ باریک فسا. همه خیلی میگنده. نامش عجایب قاشق کلینچک. همین سبزی که ما ریزه کردیم البته برای آش ما کفایگی میکند. خیلی 100-200 گرم زیاد که ایکو کم نه. طعمای ملی خود ما بسیار در جان باشد در خود در شهر اصفهان خود در جمهوری تاجیکستان البته همش یک مزه خاصی خودش رو دارد. بله بینندگان عزیز واقعا درست میگویند. خود تاجیکستان این موضع بهشتی است و موضع طعم‌های ملی ما وابسته به آب و هوا محصولات‌های ما فرق میکنند. باز یک خصوصیت دیگر است که هر پزنده سیری آماده کردن طعام خود را دارد و این الکی به مهارت آشپز وابسته است. همه محصولات را ریزه کردیم. سری آتش تا میرویم. سری آتش تا میریم. آش سر میکنیم. هزیم چخیل که گفتیم هزیم زردالو علاوه مونده منه همین علاوه چی ما این شاگردم نبیرم عبدالحکیم قطیمان همین تخمپزی به زور آشپز ولی اوخه مزهش نه. علاوه مونید بچه جان من حاضر روغن زغیره من چخیل که گفتیم 1 کیلو اضافه تر برنج ماهای 450
таки 500 грамм равған рехтим дег бар ё равғани зағири тоза оша вобастагиш албатта алов ҳамин ҳам аз алов мо бисёр бачи пуртаҷриба масъалаи аловкарам ба сифати ош аз алов ҳам вобастагӣ дорад бале равғана мо доғ шуд чӣ хеле ки мебинтон мо албатта кора ҳамин гӯшт сар мекунем ки гӯшт равғананда сахт пухта нашуда кор сурх шуда нашуда кор оши палов дар чанд муддат омода мешавад оши палов мо хоҳем дар 45 минута месозем аз сабабе ки оши мо ба мазза шавад хушрӯй шавад ба мазза шавад ақаллан 1.5 соат вақт дар кор барои мо агар не то 45 дақиқа метавонем тайёр кунем 45 дақиқа тайёр шавад агар гӯшто мо камтар сахт мешавад бале ҳамин сабаб мо ҳамин зирбаке ки баъди оба мерезем ақаллан 30 дақиқа 35 дақиқа зирбонем ҷӯшонем гӯштоям буле мешавад маҳсулотам мепазад ош хушхӯр мешавад оша сараш ин аҳами зирбак чӣ хеле ки сифати ош аз зирбак шумо як биное месозеду сементиша кам мекунед сал фундаментон каҷ буравад то охира вай безеб мешавад ҳамун бино каҷ мешавад ҳамуна вайронкаран тӯре меёд ошам хеле зирбак ки безеб шуд ош нағз намешавад ҳамин сараш ҳамин зирбак нағз шавад дига худатон мекунед ман мерам ку ҳама чизе мепазад ош мепазад не ошпаз бо дигар асосиш ҳамин чиз абдуҳакимҷон кане шогирдам бидед медонад вақте алобмониша медонад кай ба пиёзи моям ранги зирбака мо гирифт мавҷудахон мо ку сабзие мепартоем мо гуфтем ки бо ду тарз реза кардем инаш майдаш инаш калон ина мепартоем камтар мегардонем баъд инаш пафтунем ҳамеша якҷои партоем мегам зиёнаш не фақат ина пухтанаш тез мешавад барои ҳамин ду намуд кардем инҷа ин таъм медиҳад албатта мана ҳамун намуде ки майда кардем мо партофтем боқимонда сабзиёам андохтем ана камтар мепазонем баъд обаша мерезем ҳоле ба барои об рехтан омода нестем дар вақти сабзӣ мисол тайёр шуданаш баъзеҳо кафкира бисёр мезананд барои ҳамин камтараш беҳтар барои он ки сабзӣ беи худаша гум намекунад яхел месад агар кофтаам гиред амунам об мешавад майда мешавад вақти ошхӯрӣ ба баъд чӣ хеле ки авқотҳои суғуба майда кара мепартонам мехел мешавад агар мо кафкира камтар занем ковем сабзӣ мо амихел беҳтар мерисад ин ҳам як сири ошпазӣ аст як сир ё баъзеҳо ҳамин ай хелкара дам кара мемонанд сабзия ваям нодуруст барои он ки об мекушод буғи бадани инангия мо бурӯбира наметавонем мақсади мо зирбак ош ланҷ мешавад ана зирбака мақсадаш чи ара ҳамин сабзия баданашанги оба гум кара сабзи мо тайёр шуд дар 10 дақиқа ё 12 дақиқа вақт рафта мана сабзи мо тайёр мо об мерезем об чӣ қадар мерезем 2 литр 1.8 ана ҳамака об мерезем ҳамин ана ку хавотир шудан мумкин нест вақте ки мо зирба кардем хавотир будем пиёз насӯзад сабзӣ насӯзад гӯшт насӯзад ана ку об ки рафт мо бехавотир баъзе корҳои худмоӣ мекунем сирпиёза хуш рӯй карда тоза мекунем барои он ки ҳамин оби зирбак мемонем нағз мепазад мана поясоша гирифтем ина шуштан лозим нест табиби шахсӣ дорем ки фақат мегӯем ки ҳамихел чизнока бисёртар истеъмол кунед зирбака мо ба ҷош биромад сирпиёза мемонем барои он ки ҳамин
وقتی زیربک بپزد این چیزی سخت باید نقص آه، پزد. باید نقص پزد. اینا دم آشپو میمونیم نمیپزد. در سخت زیربک میمونه. نقص زیربک میپزد. هم این معتدل خوشورو نقص میپزد. یک سری دیگه همین که من اودر زیربکی ما قریب تیار شد. ما برنجی دیوزیره با آبی 60 درجه گرم میریزیم که همین برنج ملایم شود. از بسی برنجی دیوزیره سخت است. آه. نظر به دیگر نوی برنج ها با آبی گرم تر میکنیم. کنیم؟ این باید کمتر ملایم شود. البته من برنج همی خیلی عجایبی نوتکرار است که آب بسیر نمیشود موجود خون. همین دیدید خودتون من شاید اودر آب ریختیم 2 لیتر 1 کیلو برنج ما همین اول این تار شده میستاد یک 20 دقیقه بعد اینا میگیریم میشویم ولی میبینید دیگ به میاندازیم با آب میریزیم آب گم میشد همون هم آب بسیر نمیشد آش کشته میخوریم وقتی چای میخوریم که انا همون وقت بعد این سیر میشه برنج این همه خیلی بعضی هم میگن که آش من به وزمینی کرد نه اگر این آشی پلو آدم به زیانش میبود یگان خانه برای مهمان ها آش نمیکردم بله. شاهی بله. تاام ها است آش. شاهی معرکه ها است آش. آشی پلو یعنی. بینندگان گرامی تا جوشیدن زیربک ما با مغفرت خان تصمیم گرفتیم که از زردالوهای باغ اکای عبداللطیف کمتر چینیم. ببینید این البته که زردالو است مبادا که شفتالو گمان نکنید زردالوهای به نهایت زیبا که در ماه مای میپزد بسیار زیبا است و فکر میکنم که مزه خوش هم دارد. اینو ببینید. این میوه ها رو میبینی و باری دیگر اقرار میشویم که در حقیقت تاجیکستان ما بهشتی است. زردالوی شهدبار باغ اکای عبداللطیف. بینندگان گرامی این کبوتی ها رو بینید. حاضر برای خورش هم شبید میگیریم هم کشنیچ میکنیم و هم پیاز کبوت. کبوتی میچینیم گفتیم او این توت رو بینید. توت هم پخته است. الکای. این توت خیلی باشد. توتی سیاه است. شیرین شده باشد. محصولات دستانی اکای عبداللطیف. به نهایت شیرین. شهر خوجان به توتی خام شده میگن این برای کودکا بچه‌های همین یاش بسیارتر عصبی که همین بالی تو دو برونده نفتن همین ماشنوندگی من بهادر میبیاید تو من میچینید و میخورید. رنگی سیاه گرفتگی بله. این دو نمود یک طرفش توتی سیاه یک طرفش توتی سفید نه پایبند کردگی اینا همین بعضی هم میگن که اینا کنه باشه قطع کردگی نه این خودش این خودی درخت میخواد. خودی درخت نمیخلی شاخه هایش هم خیلی خم است. قیمه نشه من فقط گیردش دور میزنید و میکنید و میخورید. با مزه زیربکی ما تیار شد چه که گفتیم در 30 دقیقه بله. در دقیقه ساعت من دیدگی بودم 30 دقیقه شد ما برنج رو میگیریم برنج میشویم شیره هاش میبرود بعد به دیگ میاندازیم. به دیگ انداخته دم کرما تیار میشه مرحبا. همین بام بوش میشد گروش و اگر کم شوید بوی شولی میبرد وقتی آشخوری به تایی میشد که برنج نقد شدگی نه اگر همین نقد نشوید اوشم خیلی ناز نمیشد همین سبب 3 بار نه 4 بار آبی برنجی ما سفید شد این معلوم است که برنج تازه من از زیربکی ما آماده هست برای برنج پفتم پیش از برنج پفتم ما سرپیاز ها رو میگیریم سرپیاز ها هم الکای پختند کمتر تگه شد هموار کرده بعد من برنج رو از گردی دیگ میپرتویم برای آنکه جوشی کلان اول گردی دیگ میشد بعد میونش میشد اکو هر کی هر خیل آش میپزد من شخصا
بعدی برنج انداختم بعد نمک میزنم که سبزی ما مزهش دیگر مزهش نشود. دیگر نشود. آبی جوش این میریزیم. آب جوش، آب همین جوشی ده ایستادگی تا پنهان شدن برنج آب میریزیم. من برنجی ما پخته ایستاده است. دقیقه های کم موند که ما اوشا دام کنیم. نمکش رو میچشیم. بعد همین علوب من معتدل رفت است، نه جوشیده است. همین نمک اوش رسو؟ تازه اینی ایستفره. رسو؟ تا رسوی بسیار ناز. سیرپیازش رو با میمونیم. مواد و اگر کمتون خامگیریش باشد با نقصر میتازد. من برنجی ما هم تیار شد برای دام کردن. من آشم رو دام میکنیم. بسم الله. در بعضی منطقه ها بعضی آشپز ها وقتی دم کردن آش رو در بین جمع میکنن بعد سوراخی میکنند و دم میکنن. اگر ما آش دم چی نکردیم آش جمع. کیلوی مول باشد ممکن این کار. نه که اصلا یکی ما تا 4 کیلو من همین کارو نمیکنم برای اون که برنج خاصیت خودش رو گم میکنه. خیلی میگن لانج میشد میگن ملوه. برای من یکم وقتی که برنج میپرتم من یکم بار کافکر کارباس میکنم تا وقتی آش کشیدنم. من نصیب این دم شد. این باید شد. من مو گرون به یکم خیلی برنج به مو کافکر رساندگی مونه. یا خیلی من آب کشید دامش کردیم. بعد یک 10-15 دقیقه آش میکشیم. بعد کافکر میرسونیم. ما 15 دقیقه انتظار میشویم تا اینکه تا 15 دقیقه ما آش دم خورد. تا این مدت ما خورش رو آماده میکنیم. آماده میکنیم. انا فرصت آن رسید که ما آش پلو رو به طبق گیریم. آش دیوزیری ما البته بویش اجای بوی خوش پیازی سیرپیاز رو گرفته میمونیم. انا اکنون من خیلی که خودتون موجود خون شاهد بوده ما بعدی گرون برنج پرتافتن کافکر زدگیمون کافکر دام گرفته بود. من انا گو کافکر گرفتیم. آمیخته میکنیم آش رو آمیخته میکنیم. از یک طرف. یک طرف. بسم الله الرحمن الرحیم. و به نهایت آش پلو خوشروی شد. آش پلو گرونج دیوزیری با گوشتی ریزه. با گوشتی برده ریزه. من آشه که تیار کرده بودیم آشه یک بر یک برنج دیوزیره روغن زغیر بینندگان گرامی طوری که دیدید آش پلو آماده شد. یک بار مزه‌اش رو میچشیم البته. به نهایت با مزه. سلامت باشید. دستی
آشپزی ما درد را نبیند و مقاله که آش پلاو هر جا پزنده جا جا امروز اثبات خودش را یافت. به نهایت با مزه تیار کردید. بینندگان گرامی، این بود برنامه نوبتی دسترخوان که ما از جماعت دهاتی چیلگزی شهر اصفهان بهرتان پیشکش نمودیم. اگر شما برنامه های تلویزیونی ولایت سوخت را به پرگی تماشا کرده نتوانید، ما در اینترنت فعال هستیم. برنامه های ما را طریق صفحه های اجتماعی فیسبوک، یوتیوب، تلگرام، اینستاگرام می توانید به پرگی تماشا کنید. و اگر خواهید که طعام های ملی خاصی محلی شما هم مثل همین طعام ها معرفی گردند، به رقم های تلفنی که عین حال در آینه نیلگونی خود میبینید به ما زنگ زنید. ما البته برنامه آماده میکنیم. با امید خانه آبادی هر کدام شما تا برنامه های دیگر، چون همیشگی یک عکس خاطروی برنامه ما را جمع بست میکند.